هاڻي مان به ڏسان ٿو پٽ ته ڪيئن ٿو گهوٽ بڻجي منهنجي در تان ڪنوار وٺي وڃي. ڏسان. توسان اسان جو ڳالهائڻ ئي ناهي. اسان جو ڳالهائڻ شيرل سان آهي. سڱ تو نه ڏنو ته شيرل کان سڱ وٺنداسين، پر سڱ هر حال ۾ وٺنداسين. تون به سهي گهوٽ ٿئي ڏيهن ڏٺا. اڙي مونهاري ڇوريء کان سٺو اٿئي ته مونهارو آڱوٺو چونپي ڇڏ، آڱوٺو. شيرل هڪڙي ڳالهه ياد رکجانء. جيڪڏهن سڀاڻي اسان ڄڃ وٺي آياسين ۽ ان تر تان خالي موٽياسين ۽ جيڪڏهن رات جي پيٽ ۾ توهان ڪا حرڪت ڪري ڇوري گم ڪئي ته يقين ڄاڻو توهان ٻنهي جا هن ڳوٺ مان لاش نڪرندؤ، لاش. جيڪڏهن خون بها جي چٽيء ۾ مان پنهنجي ڇوريء جو سڱ توکي ڏيان ته ڇا تون پنهنجي ڀاء جو قتل اسان کي معاف ڪندين؟ سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.